کیا ہوا حال ہے؟ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ چینل کوں کر گھدے وے سبسکرائب تاں تہاݙی ڈھیر ساری مہربانی، نیوے کیتا تے کوں ولا ہݨ سبسکرائب کر گھنو۔ گرمی دا حال ݙیو مارکا اڄ، اڄ گرمی ستھری ہے ویسے۔ اچھا، اساں پاکستان دی عوام ہوں نا جیڑھے، اللہ لوک ہوں۔ او جیویں سرائیکی اچ آہدن نا، ابا بادشاہ ہے، اساں اوہے بادشاہ لوک ہیں۔ تے سیاستدانیں کوں ݙا آکھڑے، کوئی نہ کوئی چٹکلا، کوئی نہ کوئی کیس، کوئی نہ کوئی مقدمہ، اوندا جو کریسن نا فیصلہ یا اعلان، پچھے عوام کوں مہانگی کھاد، ڈیزل، ہر قسم دا بھوڳ بھل ڳیا۔ بس وت شروع تھی ڳئے دھمالیں کوں۔ تے ساݙیاں عدالتیں کوں دا او چکر چلائی پن، نہ مدعی کوں پتہ لڳدے میݙے حق اچ فیصلہ، تے نہ ملزم کوں پتہ لڳدے میݙے حق اچ فیصلہ۔ اے رابا مچائی کھڑن۔ فیس بک دے اتے رابا ہے، حمزہ شہباز ڳیا، کوئی موئی ککڑ the photo لائی پئے تے کوئی کشا کیتی پئے۔ عثمان بزدار شودا گھیہل تھیا ودے اینٹی کرپشن دے پیشیں دے وچ، انہیں فیس بک تے اونکوں ولا وزیر اعلیٰ بݨا کھڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اساݙی عوام کوں اللہ تعالیٰ عقل ݙیوے خدا۔ اے جمشید اقبال چیمہ، اوریگا گروپ آف کمپنیز دا مالک ہے۔ میں انہاں the company اچ کم کریندا ہم۔ اے آئے ہک سیمینار دے اتے۔ ایں آکھے میں پوری دنیا پھرداں وینداں۔ اتھاں تساں ٹریول کرو تاں کہیں ویلے تہاکوں کہیں جاہ دے اتے کوئی چھوٹا جیہاں کھیت نظر آسی۔ جبکہ پاکستان ہک ایسا ملک ہے کہ 10 گھنٹے تہاݙی گاڑی روڈ دے اتے دوڑدی رہے تے کھیت نہ مکسن، ایݙو وی کھیت ہوسن، ایݙو وی کھیت ہوسن۔ اوندے آکھݨ دا مقصد اے ہا کہ پاکستان ہک زرعی ملک ہے، لیکن شرم دی ڳالھ ہے کہ 1 ارب ڈالر دے واسطے اساں I am F دیاں منتاں پئے کروں، اوندے تلے پئے لیٹدوں، اے بھی چیز مہانگی کر ݙیو، اے بھی چیز مہانگی کر ݙیو، شرائط سݨو انہیں دیاں۔ لیکن تساں حیران تھیسو کہ اساں اپݨی او چیزاں جیڑھیاں اساݙی اپݨی زراعت اچوں ساکوں حاصل تھی سڳدیاں، بیرونی دنیا کنوں گھندے کھڑوں، انہیں کوں 10 ارب ڈالر سالانہ خرچہ کریندے کھڑوں۔ مثلاً اے ٹرینڈ آ ڳئے حکومت دا کہ جیڑھی چیز مکدی پئی ہے، او ٻاہرلی دنیا کنے گھن گھنو۔ کݨک مک ڳئی ہے، منگواؤ ٻاہر کنے۔ چینی مک ڳئی ہے، منگواؤ ٻاہر کنے۔ سبزیاں، حتیٰ کہ اساں آلو وصل تک ٻنہیں ملکیں کنے گھندے کھڑوں۔ تے اگر اے چیزاں 10 ارب ڈالر دے وچوں میں شرطیہ آہدا پیاں، 1 ارب ڈالر کسان دی فلاح و بہبود تے خرچہ کرو تے اے 9 ارب ڈالر تہاکوں آرام نال بچا کے ݙے سڳدے۔ جبکہ حالت اے ہے، تساں سݨیا ہوسی چند سال پہلے کاشتکار شودے ڳنے کوں بھا لا ݙیندے ہن، وکدا نہ ہا، جے وک پوندا ہا تاں پیسے کوئی نہ ݙیندا ہا۔ بعض دفعہ ریٹ اس قسم دے تھی ویندن کہ مطلب کرائے وٹوں ہی مہانگے ہوندن۔ کپاہ ہے، ریسرچ سینٹر ہوندے ہن ملتان، فیصل آباد، بہاول پور، نویاں ورائٹیاں بݨا کے کاشتکار کوں ݙیندے ہن۔ او کپاہ کاشت کریندا ہا، او وی خوشحال ہوندا ہا۔ ملک دی روئی دی ضروریات وی پوریاں تھیندیاں ہن۔ سیڈ مافیا جݙݨ دا آئے، بے قابو ہے، کوئی ورائٹی کائنی پئی بݨدی، تحقیقاتی اداریاں کوں بجٹ نہیں پئے ملدے، لہذا ہائیبرڈ بیجز ہن، او ڄاون نہ ڄاون، ساݙے ماحول مطابق ہن بھاویں نہیں، ٹھیک ہے۔ کھاد دی قیمت اڄ 2100 روپے وے تے سویرے جو ولا گھنݨ ویسو 2300 تھئی کھڑی ہوسی، کوئی پچھݨ والا کائنی۔ بجلی اونکوں دستیاب کائنی، جے دستیاب ہے تے شدید مہنگی ہے، ناقابل برداشت قیمت ہے۔ اچھا، ایویں سیڈ مافیا، سپرے مافیا، ہر قسم دا مافیا ڄٹ شودے کوں لٹیندا پئے، کھاندا پئے، کوئی پچھݨ والا کائنی۔ ہݨ اوندا رجحان جیڑھا ہے کاشتکاری کنوں ہٹ ڳئے، اوندی وجہ ایہ ہے کہ کݨک دا ہک مہینہ گزردے، اوندے بعد کݨک شارٹ سیل تھی ہوندی ہے۔ کھاد، کھنڈ ہے تے او نہیں ملدی، کوئی چیز ساکوں نہیں ملدی۔ اساں 10 ارب ڈالر ہک سال دے وچ دنیا کوں ݙے کھڑدوں اے چیزاں گھنݨ واسطے۔ او سرائیکی دا ہک شعر ہے، میکوں یاد آندے کہ قاتل کوں حیاتی دی دعا کون کریندے، کوئی میں جیہاں پاڳل ہے، ٻیا کون کریندے۔ اساں لوک ولا انہاں سیاستداناں دے پچھوں لڳ کراہیں رشتے داریاں، باہمی احترام، سنگتاں، محبتاں تروڑی کھڑوں۔ پتہ نہیں انہیں اوتریاں ساکوں ݙتا کیا ہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھسو، میکوں نویں ویڈیو تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔